Bani. Fans. Naturally, to my Bani TV, Sajid Khan, Bobby, Neil Chand. یار موسن نہیں موسن تا میری خالج کو ایک بہن کوئی 23 17 سایہ خان 23 تے چاند 17 ہاں کھلاڑی کیا بلے دار چاند ہن چیل لائے دیکھا ورائٹی مار گئے کیا بات ہے لوگ ہماری گیند صدر اٹاک کیجیے پاکستان اسٹیڈیم میچ ملک حمزہ کیا بات ہے آؤٹ ہے وعلیکم السلام ایم بلال بھٹی کیا بات ہے بہت اچھی جی ویڈیو شیئر کرو یار شکوت سر بڑی مہربانی ہاتھ لگائے دے بمدار چاند آیا پینٹ کتنے پینٹ ان سردارا تقریباً چاند اسی 19 تے او 23 ساجد خان 23 کیا بات ہے ویری گڈ لودرا زندہ باد ویری گڈ بہت اچھے لودرا سے اسٹیڈیم کیا بات ہے کہ ہماری گیند آؤٹ بال کال کبو جانا سب آ جائے کالا بھائی پوائنٹ یار چاند اسی آؤٹ بال چاند بھی ساجد خان 23 چاند آیا ویڈیو شیئر چاند کیا بات ہے زندہ باد واہ چاند واہ کیا بات ہے ویری گڈ بالا بالا زندہ باد ہائے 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 اب آپ حضرات زندہ باد ہاٹ ہی بات ہے تاڑی ہونی چاہیے زوردار تاڑیاں کئی سال ہے
میرے خیال ہی کو میچ سردار علی جا میچ کون ہے کیا بات ہے الدار خان چلیا کیا بات ہے روہت شرما ویری گڈ بس بس ٹھیک ہے ہاں ہاں چلو جی چلو جی ہائے ہائے امان امائے زہر خان کے اچھے کا جواب دیا یار زہر خان میں آپ ہی میں آج دیتا بیٹھا ہوں کامرز تھوڑا کیا بات ہے کے ماں زندہ باد گارڈ پڑتے ہیں حکم کر کیا بات ہے کیا بات ہے ہر کھلاڑی کا برداد ویری گڈ زندہ باد زندہ باد آئے گا ٹانک ضلع ٹانک پاکستان اسٹیڈیم پیچھے باس جی تابے دار لودرا آؤٹ بال چھبی چوی جناب چھبی چوی کو ویلکم زیر خان شکریہ بڑی مہربانی پوائنٹ نے چوی چوی کیا بات ہے ببرو بہت اچھے ببرو کے رہ گئے کال ان شاء اللہ بھر بابا جھوک آدھی والا چھ ترے بابا کا وا بھجنا محمد نعمان شاہ گیارہ ترے بابا کا دار سبو دے دیا وعلیکم السلام کیا بات ہے ویری گڈ زندہ باد تاریا رضوان کیتا بتائیں کیم ہو کے کیم ہو کے السلام علیکم بابا بابا ڈیرے والا بابا شان ہی کیتا ہے ڈیرے وال شانی آگے پرے تھی ادھر بات ہے کہ ملے کے جان اگر آپ سے سلط کو وہ تو بڑی تو بدلا خیر کر ایسا دوری شہر میں پر دارے پیار شاہ سبارے ایسا شانی حرامی ہے چاندہ کیا بات ہے لوگ کے مداری گیٹ ہاں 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 کیا بات ہے بہت اچھے جی زندہ باد واہ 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 تیرے لال واہ زندہ باد زندہ باد شادی زندہ باد تیرا جانا تیرا سرگوتا ہینڈ ریٹ اپ
Evet çakka. Evet numan. İkdali jasto. Yada. Atavi çavi. Yada nosi. Punjab. Yada kya baat hai doge na dhanyabad bahut ache kya baat hai kya baat hai har khiladi dhanyabad kive मुकद्दर पॉइंट लगाद खान हट मैं नरीता आई छबियाल छबियाल के छबियाल छवि छबियाल बीजा कट बिजनेस ये नीचे बोलने लगी बीजा कट ये लिख के दूर डालना है क्या बात है रोहित ना जिंदाबाद क्या बात है जरा जाके जरा जाके खाले जबान से तवज्जो वेरी गुड बाहर जिंदाबाद शेयर लाइक फॉलो की सतारा क्या बात है रिजल्ट मैं था कि खराब है मलिक ना से नेटवर्क का इतना थोड़ा इशू है यार टोटल त्रै सिग्नल है मेहरबानी थैंक्स vale rocky din kare hun sabhi acha ਸਰਦਾਰ ਕਰਨ ਖਾਨ ਸਾਜੇ ਦੇ ਗਬਾਲ ਖਾਨ ਥੈਂਕਸ ਸਾਰੇ ਤੁਹਾਡਾ ਸਾਰਾ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਜਿਲਾ ਲਾਗ ਗਿਆ ਜਿਲਾ ਲਾਗ ਗਿਆ ਤੁਸੀਂ ਬਾਸ਼ੀਰ ਕਿਉਂ ਕੀ ਬਾਤ ਹੈ ਵੈਰੀ ਗੁੱਡ ਬਾਤ ਹੈ ਨਿਸ਼ਾਨੀ ਕੀ ਬਾਤ ਹੈ ਲੋਕੇ ਨਾ ਤੇ ਜਵਾਨ मलिक बहुत से बड़ी मेहरबानी मेरे साथ साजिद शुक्रिया जी क्या बात है डबल चेक कॉल
याद आउ त बलाई बेरै म गुत्ता न बे छि राम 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 ये राय हो मल्ले मल्ले कंसर टॉक ही क्या बात है वीडियो शेयर की क्या बात है शानी आधे राजा जरा सरगोदा सैयद भाषा से बात है ना बात सैयद क्या बात है बहुत अच्छे चांद आया फिदाबाद वेरी गुड इमरान खान नमाज करे कर